السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم برزات مقدس متحر محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. حمد الصناة درود سلام پتش استمام ناظرين كن مخاطب اور ممكن شيوتن ينك اكوي مقصد اكوي مدى زیس مرکزی جامعہ مسجد اہل الحدیث نوگامس اندر چھ ونکن زیر تعمیر یزن خرچ چھ واریہ زیادہ یوان اور یس ونکن الحمدللہ پائی تکمیل چھ تیار واتنس البتہ چھ پنس عوامس پنن یمن ساتھین گزارش کرن زی اس کرو کم از دمو اکاؤنٹ نمبر تہند سکرین اس پٹھ اور بی تو ویجولن اندر تہ ہاون ہو اس تہ مسجد کتھ حدس تا ووت کتا چھ ون تہن ضرورت البتہ تعداد نفری کم آسنے کے باوجود چھ اس تہ نش بی اک پھر آز دامن پھہلاون اور اس تہ التماس کرن تہ بنو اس یت اندر سادن ول پلزن ول اللہ تعالی کرو خیر دارین اندر جائے چونکہ اللہ تعالی چھ بیان فرماون مسجد بناون چھ تہنز کم یہ چھ ایماندارن ہز کم یمن ایمان آسان ربس پہ یمن ایمان آسان آخرتس پہ اور تم مسجدہ یوت بنا تہذ کم آسان مسجد بنا اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمو فرموک یم یت بنو دنیا اندر مسجد اگر تم بنو جانور اولس سمت جنت اندر دیس گھر ذات پاک حضرت اللہ مانا گو اگر تیچی رقم تی یت خالی جانور اولو یوت بنے اس تمام مسلمانن کرن یہ پرزور گزارش تو پرزور اپیل زی تو کریو انشاء اللہ یت اندر اس مدد اس تو یاز سکرینس پہ لبیو اکاؤنٹ نمبر یاز تات پہ کریو اپوس جمع اکاؤنٹس اندر تاکہ اس لبو یت اندر فلاح تو کامیابی تو کر کامیاب تو کامران یا تو کر اللہ تعالیٰ کامیابی سیت ہمکنار کامرڈی سیت ہمکنار ان شاء اللہ اللہ رب العالمین مرکزی جامعہ اہل حدیث نوگام تحصیل شانگس. السلام علیکم ورحمۃ اللہ.